الحمد لله الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعد الحمد لله على نعمه الظاهرة والباطنة قديما وحديثا والصلاة والسلام على نبيه ورسوله محمد وصحبه الذين ساروا في نصرة دينه سيرا حسيسا وعلى العلماء ورثة الأنبياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد من الله على المؤمنين إذ فيهم رسولا إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين محمد مصطفى قيس يا أحمد مجتبى خدا کے بعد بس وہ ہیں پھر اس کے بعد کیا کہیے اور جب ان کا ذکر ہو تو دنیا سارا پانگوش بن جائے اور جب ان کا نام آئے تو مرحبا صلی اللہ کہیے اور شریعت میں تو سا
محبت ہے شریعت میں تو ثابت ہے کہ خاتم الانبیاء کہیے اور محبت کا تقاضا ہے کہ محبوب خدا کہیے ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین امام آدم امام کائنات امام المرسلین امام المجاہدین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلی و بالا واسطے حضرات ذی وقار اللہ رب العزت دا نہایت ہی فضل و کرم ہے خودی توفیق خاص نل اب جس مقام تے جمع ہوئیاں دعا کرو اللہ تعالی میرا اور تساں ساریاں دا اس مقام تے جمع ہونا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے ماشاءاللہ یہ تہاڈا ذوق اور تہاڈا شوق اور دین نال لگن دا ثبوت ہے کہ کافی دیر تو تسی اس جگہ تے اللہ دے گھر اندر تشریف فرما ہو اللہ تعالیٰ تہاڈا اس جگہ تے بیٹھنا سننا سنانا اپنی بارگاہ اندر قبول فرمائے آمین ویسے موسم جڑا ہے انج دے موسم اندر تے بندے نوں ویسے ہی نیند بڑی آندی ہے ٹھنڈا میٹھا جا موسم ہے نہ سردی ہے نہ گرمی ہے اس واسطے میں آکھیا ہے کہ واقعی تہاڈا دین نال بڑا پیار ہے کہ ایڈے ٹھنڈے میٹھے موسم دے اندر تسی سارے اپنے اپنے نرم گرم بسترے چھڈ کے آ کے بیٹھے ہو وہ الگ بات یہ بھی بولتے تسی انج ہی پے ہو جی میں بندہ بسترے دے وچ پیا بولتا ہوں کڈیا کڈیا سر باہر کڈیا بستریا چما اللہ تعالی اللہ اکبر اللہ نبی پاک علیہ الصلات والسلام دی بیشک آپ دا رسول بن کے آنا آسمانا تو اللہ دے قرآن دا اترنا روح الامین دا نبی پاک علیہ الصلات والسلام کول آنا یہ ساریاں چیزاں اللہ رب العزت دے احسان عظیم اندر شامل ہیں اللہ دا اس تو بڑا احسان کرم اور فضل کی ہو سکتا ہے کہ اللہ تعالی نے انسانیت واسطے ایک ایسا رہبر ایسا معلم ایسا پیر اور ایسا مرشد اور ایسا رسول بھیجے ہے کہ جنہیں دنیا تے رہن سہن دا طریقہ دس دیتا ہے خالق دی پہچان دس دیتی ہے چھوٹے بڑے دا فرق اور احترام بیان کیتا ہے وگرنہ علاقہ عرب دی حالت اور کیفیت بڑی عجیب ہے نہ دین دا پتہ نہ شریعت دا پتہ دین ابراہیمی دیاں بنیاداں مسخ ہون والیاں نے انسانیت دی تمیز ختم ہو چکی ہے بکریاں چراندے چراندے جوان ہونا اور پھر بکریاں چراندے چراندے بوڑھے ہو جانا اور پھر بکریاں چراندے چراندے فوت ہو جانا زندگی دا مقصد ہی کوئی نہیں منہج ہی کوئی نہیں نمک اور کافور اندر فرق دا پتہ نہیں ماں اور بہو دی تمیز دا پتہ نہیں
اللہ تعالی نے ایسے حالات اندر نبی صلی اللہ علیہ وسلم نو مبعوث فرمایا. بخاری شریف ہے، کتاب النکاح ہے، سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا بیان کر دیا، نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بعثت تو قبل اور اسلام دی آمد تو پہلا لوگ چار طرح دا نکاح کر دے، چار طرح. سب تو پہلا نکاح، اگر کسی عورت دا خامد فوت ہو جاندا او دے گھر نو علامت بنا لیا جاندا، جیدہ دردہ او دے گھر اندر آندا اپنی خواہش نو پورا کردا، جدو بچہ پیدا ہوندا انہاں ساریاں جنہیں لوگ نے انہاں نو جمع کیتا جاندا، اور پھر او عورت بچہ اٹھا کر کے جس مرد دی گودی اندر ڈال دے دی، اوہی مرد اس بچے دا باپ کہلایا جاندا. دس تو کم دوسرا طریقہ، دس تو کم تعداد اندر لوگ ایک عورت دے گھر اندر جمع ہوندے، جدو بچہ پیدا ہوندا ایک قیافہ شناس نو بلایا جاندا، او پہلے بچے دی شکل ویکھدا، بعد اندر انہاں دساں بندیاں دی شکل ویکھدا، انہاں دساں وچوں جیہدے نال بچے دی شکل مل جاندی اوہی بندہ، اوہی مرد اس بچے دا باپ کہلایا جاندا. تیسرا طریقہ، وقت بھی مقرر، ٹائم بھی مقرر، تے پیسے بھی مقرر کر لے جاندے. بد قسمتی نال ساڈے بھی معاشرے دے اندر اس طرح دیا اج کل کوئی صورتاں موجود نے، اللہ تعالی سمجھ عطا فرمائے. چوتھا طریقہ، لڑکی والیاں دے گھر پیغام نکاح بھیجیا جائے اور اگر رضامندی دا اظہار ہو جائے تو لڑکے والے جا کر کے باعزت طریقے نال نکاح کر کے گھر لے کے آ جائے. اے وہ چار طریقے نبی صلی اللہ علیہ وسلم نو اللہ نے مقبول فرمایا. محسن انسانیت آئے، پوری کائنات واسطے رحمت بن کے آئے. فرمایا پہلا طریقہ بھی بے غیرتی دا طریقہ، دوسرا طریقہ بھی بے غیرتی دا طریقہ، تیسرا طریقہ بھی بے غیرتی دا طریقہ، اور چوتھا طریقہ عزت والیاں دا طریقہ، غیرت والیاں دا طریقہ. نبی صلی اللہ علیہ وسلم نے دنیا تے رہن دے، جیڑ دے بل اور سکھا دیتے نے انہاں لوگاں نو انسانیت نو. تائیں اللہ رب العزت نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بعثت نو احسان عظیم فرمایا ہے. آئیے اللہ دے قرآن تے توجہ کیجئے، غور کیجئے. میری دعا ہے میں جو کچھ بیان کرا اللہ میرے سمے سن سارے نو اودے تے عمل دی توفیق عطا فرمائے. میرے یا تساں دے پیر و مرشد جناب محمد نبی پاک دا نامہ دے درود محبت نل پڑھو ذرا، جناب محمد صلی اللہ علیہ وسلم. میرے پیغمبر دے سینے پاک تے نازل ہون والا قرآن بیان کر دیں. فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمۃ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ. اللہ اکبر. اللہ توجہ کرنا قدرات تیزی وقار، غور کر دے جانا دراؤ.
فرمایا لقد من اللہ علی المؤمنین، اللہ رب العزت نے مومنہ تے بڑا بڑا احسان فرما دیتا ہے، رب دا کرم تے رب دا فضل ہو گیا ہے، خالق کائنات نے رسول مبعوث فرما دیتا ہے، وکرنا عرب دے لوگاں دی خالہ تے وے کوئی زیادہ پیسے والا ہے، انہیں سونے دا بت بنا کر کے رکھیا تے انہوں مشکل کشا کہندا پیا ہے، وہی اودے تو نچلے طبقے دا ہے، انہیں چاندی دا بت بنا کر کے اودے سامنے سجدہ کر لیا ہے، اللہ اکبر کہیا نے لکڑی دا بت بنایا ہے اودے سامنے سجدہ کر دے پانے، وہی پتھر دا بت بنا کر کے اودے سامنے جھکدا پیا ہے، تے جڑا بالکل دار روٹی تو تنگ ہے انہیں مٹی گو کر کے اپنے ہاتھ نال بت مٹی دا بنایا ہے، پہلے آپ بنایا تے پھر بنا کر کے اودے سامنے سجدہ کر دیتا ہے، اللہ دے گھر بیت اللہ دے اندر خانہ کعبہ دے اندر 360 بت لیا کر کے کافراں لٹکا دیتے نے، اللہ اکبر اللہ خانہ کعبہ اللہ دے با برکت گھر دا طواف برخنا خدا تندر کیتا جاری گئے، نہ رب دے گھر دا تقدس ملحوظ خاطر رہ گیا ہے، نہ خالق کائنات دی ذات دا قدر نہ لوکاں دے دل اندر رہ گیا ہے، ایسی خالق دے اندر اللہ رب العزت نے نبی پاک نو مبعوث فرمایا، میرے پیغمبر کوہ صفا تے کھڑے نے اور آپ نے اعلان توحید فرمایا، فرمایا قولوا لا الہ الا اللہ، فرمایا لوگو کہہ دیو نہ اللہ تو علاوہ الہ کوئی نہیں، اللہ تو علاوہ مشکل کشا کوئی نہیں، لات کچھ نہیں کر سکدا، منات کچھ نہیں کر سکدا، عزت حبل کسے کم دے نہیں، نہ درخت بندے دی زندگی دا مالک، نہ جناب ڈرنا چاہیدا خجرہ تے شجرہ کولو، بلکہ عقیدہ بنانا چاہیدا ہے پکا تے سچا، مباخ والا عقیدہ کیڑا عقیدہ، اللہ باجو کوئی ماردہ نہیں، وہ کوئی دبدے بیڑے تاردہ نہیں، وہ کو بگڑے کم سواردہ نہیں، پڑ لا الہ الا اللہ، پڑ لا الہ الا اللہ، اللہ اکبر اللہ میں قربان جاواں، توجہ کرنا خدرات تیزی وقار غور کر دے جانا درا، اللہ فرما دینا سی مومنہ تے بڑا بڑا احسان کیتا ہے جو ان اندر رسول پیج دیتا ہے، اللہ کنہ دے وچو پیجیا جنہ دے وچو پیجیا فرمایا نا نا، اللہ نوریاں دے وچو پیجیا فرمایا نا نا، اللہ ناریاں دے وچو پیج دیتا فرمایا نا نا، اللہ کنہ دے وچو پیجیا ہے فرمایا مینا الفوسی ہم نے ہنا دے بچوں پہ جی آئے، عبداللہ دا بیٹا بنا کر کے پہ جی آئے، آمنا دے جگر دا ٹکڑا بنا کر کے پہ جی آئے، فاطمہ دا بابا بنا کر کے پہ جی آئے، حسن و حسین دا نانا بنا کر کے پہ جی آئے، صدیق دا آقا بنا کر کے پہ جی آئے، سردار عبد المطلب دا پوترا بنا کر کے پہ جی آئے، اینا دے بچوں پہ جی آئے، حضرات زیوکار قرآن دے مختلف مقامات تے اللہ رب العزت نے میرے پیغمبر دے جس بھی اجاز دا تذکرہ فرمایا، اسے مقام تے اللہ نے میرے پیغمبر نو عبد کہہ کے بلایا، بندہ کہہ کے بلایا، اللہ دے قرآن دے مقام تے غور کرنا درا، فرمایا الحمدللہ الذی انزل علی
عبد دیہ الکتابا بدتنی یا جا اللہ عبادا اکبر دامے قربان جاواں توجہ کرنا خضرات تیزی وقار غور کرنا درا ایک دوسرا مقام دا دے قران دا فرمایا سبحان الذی اسرا بیدہ لیلۃ من المسجد دا حرام الى المسجد الاقصا الذی بارکنا کھو لنريه من آياتنا إنه هو السميع البصير اکبر دام قربان جاواں توجہ کرنا حضرات تیزی وقار قرآن دے مختلف مقامات تے حضار عبد العزت نے میرے پیغمبر نو ابد کہہ کے بلایا اے ابد میں آکھاں تے اختلاف میں نال جچدا اے کوئی ہور آکھے تے اختلاف جچدا اے ہن تے خالق کائنات دا رب خود کہہ ریا پوری کائنات دا پروردگار کہہ ریا اے رب دی ذات نال اختلاف نہیں جچدا اللہ اکبر دا میں قربان جاواں اس واسطے عقیدہ اے وے اللہ رب العزت نے بنایا تے بشارے بنایا تے بندہ اے پر رب نے مقام نوریاں نالو زیادہ عطا کر دتا اے رب نے عظمت نوریاں نالو زیادہ عطا کر دتی گے نوریاں دا سردار میرے پیغمبر دی سواری دی مہار پکڑ کر کے کھڑا اے اللہ اکبر دا میں قربان جاوا نوریاں دا سردار میرے پیغمبر دی غلامی کردا پیا اے یہ مقام دار عبد العزت نے میرے پیغمبر نو عطا فرمایا اسے واسطے تے کہن والا بڑے پیارے انداز اندر کہندا اے فرماتے نے عرض کیتی سونی نو جبریل آ کے اٹھو آقا رب دا پیغام آ گیا کھے سواری لئی در تے ہے براک آیا مخارا پھڑن لئی غلام آ گیا ہے مخارا پھڑن لئی غلام آ گیا ہے اور جائک ساچ پاتے آقا خمارے کھڑے سن نبی انتظاری چسارے سن نبیانو اعلان جبریل کیتا صفا ٹھیک کر لو امام آ گیا ہے اللہ کو اکبر دا میں قربان جاواں بنایا رب نے بندہ اے بنایا رب نے بشر اے بنایا انساناں دے وچوں اے لیکن مقام اللہ نے نوریاں تو بھی زیادہ عطا کر دتا ہے مقام رب نے انہاں تو فرشتیاں تو بھی زیادہ عطا کر دتا ہے ہر مقام کتنا زیادہ ہے نوریاں دا سردار میرے پیغمبر دا غلام ہے میرے پیغمبر دی سواری دی مہار پکڑ کے کھڑا ہے اللہ کو اکبر اللہ میں قربان جاواں توجہ کر دے جانا ذرا غور کرنا میرے یار تساں دے پیر و مرشد جناب دے محمد صلی اللہ علیہ وسلم توجہ کرنا خضرات تیزی وقار غور کر دے جانا درا اللہ فرما دینے رسول پیجی آئے ہنہ دے بچوں پیجی آئے اللہ سنیا پیجن دا مطلب کیا کہ مقصد کیا کہ پیجن دا اس آیت دی روشنی دی اندر چار مقاصد میرے پیغمبر دی بے سب دے چارانو ذکر کرانگا توجہ در سن دے جانا درا سب تو پہلا مقصد میرے پیغمبر دی بے صدا فرمایا یتلو علیہم آیاتہی فرماسی اپنے محبوب نے سواب سے پیجی ہے تاکہ سادہ محبوب قرآن دیاں تلاوتاں کر کر کے سنائے اللہ دے قرآن دیاں تلاوتاں کر کر کے لوکاں دے عقائد دی صلاح کرے اللہ کو اکبر میرے پیغمبر نے قرآن پڑھ پڑھ کے لوکاں دے عقائد دی صلاح کر دتی ہے
ਲਾਖੋ ਅਕਬਰ ਦਾ ਲਾਤ ਨੂੰ ਪੂਜਣ ਵਾਲੇ ਮਲਾ ਤੂਤ ਦੇ ਸਾਹਮਣੇ ਝੁਕਣ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਹਜ਼ਰਤ ਤੇ ਸ਼ਜਰਾਂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਝੁਕਣ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਨੇ ਖਾਲ ਕੇ ਕਾਇਨਾਤ ਦਾ ਤਾਰਫ ਕਰਵਾਇਆ ਤੇ ਕਿੰਜ ਕਰਵਾਇਆ ਏ ਫਰਮਾਇਆ ਕੁਲੁ ਹੁਵੱਲਾਹੁ ਅਹਦ ਅੱਲਾਹੁ ਸਮਦ ਲਮ ਯਲਿਦ ਵਲਮ ਯੂਲਦ ਫਲਮ ਯਕੁਨ ਲਹੁ ਕੁਫੁਵਨ ਅਹਦ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਤਰਜਮਾ ਕੀਏ ਕੁਲੁ ਹੁਵੱਲਾਹੁ ਅਹਦ ਨਾਲੇ ਅੱਲਾਹੁ ਸਮਦ ਉੱਚੀ ਸ਼ਾਨ ਵਾਲਿਆ ਲਮ ਯਲਿਦ ਵਲਮ ਲੱਖੋ ਅਕਬਰ ਦਾ ਤਵੱਜੋ ਕਰਨਾ ਦਰਾ ਗੌਰ ਕਰਦੇ ਜਾਣਾ ਦਰਾ ਫਰਮਾਇਆ ਕੁਲ ਖੂਬ ਲੱਖੋ ਆਹਦ ਨਾਲੇ ਅੱਲਾਹੁ ਸਮਦ ਉੱਚੀ ਸ਼ਾਨ ਵਾਲਿਆ ਲਮ ਯਲਿਦ ਵਲਮ ਯੂਲਦ ਨਾਲੇ ਕੁਫੁਵਨ ਅਹਦ ਦੂਜਾ ਖਾਨ ਵਾਲਿਆ ਲੱਖੋ ਅਕਬਰ ਦਾ ਅਵਲ ਆਖਿਰ ਜ਼ਾਹਿਰ ਬਾਤਿਲ ਤੇਰੀ ਜ਼ਾਤ ਇਲਾਹੀ ਕੁਲ ਮੁਲਕਾ ਦਾ ਵਾਲੀ ਤੂੰ ਕਹਿ ਸਬਦ ਤੇ ਤੇਰੀ ਸ਼ਾਖੀ ਬਾਕੀ ਹਰ ਸ਼ੈ ਪਨਾ ਤੇਰੀ ਜ਼ਾਤ ਹੈ ਬਕਾ ਐ ਸ਼ਾਨ ਵਾਲਿਆ ਲੱਖੋ ਅਕਬਰ ਦਾ ਮੈਂ ਕੁਰਬਾਨ ਜਾਵਾਂ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਨੇ ਤਾਂ ਪੜ੍ਹ ਪੜ੍ਹ ਕੇ ਲੋਕਾਂ ਦੀ ਅਕਾਦ ਦੀ ਸਲਾਹ ਕਰ ਦਿੱਤੀ ਹੈ ਔਰ ਸਹਾਬਾ ਇਕਰਾਮ ਵੀ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਨੇ ਕੁਰਾਨ ਦੀ ਤਾਲੀਮ ਦਿੱਤੀ ਹੈ ਤਵੱਜੋ ਕਰਨਾ ਦਰਾ ਗੌਰ ਕਰਦੇ ਜਾਣਾ ਹਿਜਰਤ ਤੇ ਖਬਸ਼ਾ ਇਸਲਾਮ ਦੀ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲੀ ਖਿਜਰਾਤੇ ਮੱਕੇ ਦੇ ਲੋਕ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦੇ ਸਾਹਬਾਂ ਨੂੰ ਤੰਗ ਬੜਾ ਕੀਤਾ ਮਾਰਿਆ ਬੜਾ ਏ ਸਹਾਬਾ ਇਕੱਠੇ ਹੋ ਕਰਕੇ ਨਬੀ ਪਾਕ ਕੋਲਾ ਕਿਆ ਨਹੀਂ ਹੱਦਾਂ ਕਰਦੇ ਨੇ ਮਹਬੂਬਾ ਮੱਕੇ ਵਾਲਿਆਂ ਨੇ ਬੜਾ ਮਾਰੀਆ ਏ ਅਗਰ ਇਜਾਜ਼ਤ ਦਿਓ ਤੇ ਮੱਕਾ ਛੱਡ ਕਰਕੇ ਕਿਸੇ ਹੋਰ ਇਲਾਕੇ ਅੰਦਰ ਚਲੇ ਜਾਂਦੇ ਆ ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਹਬਸ਼ ਦੇ ਇਲਾਕੇ ਦੇ ਅੰਦਰ ਚਲੇ ਜਾਓ ਉੱਥੋਂ ਦਾ ਬਾਦਸ਼ਾਹ ਬੜਾ ਚੰਗਾ ਬੰਦਾ ਹੈ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦੇ ਸਾਹਬਾਂ ਦਾ ਕਾਫਲਾ ਤਿਆਰ ਹੋ ਗਿਆ ਹਬਸ਼ ਦੇ ਇਲਾਕੇ ਦੇ ਅੰਦਰ ਜਾਣ ਵਾਸਤੇ ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਇਹਨਾਂ ਦਾ ਅਮੀਰ ਹਜ਼ਰਤ ਤੇ ਜਾਫਰ ਤਿਆਰ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਖੁਨ ਬਣਾਇਆ ਫਰਮਾ ਜਾਫਰ ਜਾ ਉਸ ਇਲਾਕੇ ਦੇ ਅੰਦਰ ਮੁਸਲਮਾਨਾਂ ਨੂੰ ਲੈ ਕਰਕੇ ਚਲਾ ਜਾ ਲੇਕਿਨ ਉਹ ਖਦਰਾ ਤੇ ਈਸਾ ਪੈਗੰਬਰ ਨੂੰ ਮੰਨਣ ਵਾਲੇ ਲੋਕ ਨੇ ਬੀਬੀ ਮਰਯਮ ਨੂੰ ਮੰਨਣ ਵਾਲੇ ਲੋਕ ਨੇ ਜਾਂਦਿਆਂ ਜਾਂਦਿਆਂ ਮੈਂ ਤੈਨੂੰ ਕੁਝ ਕੁਰਾਨ ਦੀਆਂ ਤਾਂ ਸਿੱਖਾ ਦੇਣਾ ਵਾ ਉਹ ਜਗ੍ਹਾ ਤੇ ਜੇ ਕੁਰਾਨ ਪੰਨਾ ਪੈ ਗਿਆ ਤੇ ਤਿਲਾਵਤ ਕਰਕੇ ਸੁਣਾ ਦੇਵੀ ਹਜ਼ਰਤ ਤੇ ਜਾਫਰ ਤਿਆਰ ਬਿਆਨ ਕਰਦੇ ਨੇ ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਸੂਰਾ ਮਰਯਮ ਦੀ ਆਯਾਤ ਮੈਨੂੰ ਯਾਦ ਕਰਵਾ ਦਿੱਤੀਆਂ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਦਾ ਕਾਫਲਾ ਚੱਲਦਾ ਚੱਲਦਾ ਖਬਰ ਦੇ ਇਲਾਕੇ ਦੇ ਅੰਦਰ ਪਹੁੰਚ ਗਿਆ ਇਲਾਕੇ ਦੇ ਕਾਫਲਾ ਨੂੰ ਪਤਾ ਲੱਗਾ ਏ ਮੁਸਲਮਾਨ ਤੇ ਚਲੇ ਗਏ ਨੇ ਖਬਰ ਦੇ ਇਲਾਕੇ ਦੇ ਅੰਦਰ ਵਰਨਾ ਜਨਾਬ ਇੱਥੋਂ ਚਾਰ ਪੰਜ ਬੰਦਿਆਂ ਦਾ ਵਫਦ ਦੇ ਦਿੱਤਾ ਨਜਾਸ਼ੀ ਬਾਦਸ਼ਾਹ ਦੇ ਕੋਲ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਦਾ ਉਹਨਾਂ ਜਾ ਕਰਕੇ ਜਨਾਬ ਪਹਿਲੇ ਬਾਦਸ਼ਾਹ ਦੀਆਂ ਤਾਰੀਫਾਂ ਕੀਤੀਆਂ ਤੁਸੀਂ ਬੜੇ ਚੰਗੇ ਬੰਦੇ ਹੋ ਕਈ ਬੰਦੇ ਹੁੰਦੇ ਨੇ ਖਾਮ ਖਾ ਐਵੇਂ ਹੀ ਤਾਰੀਫਾਂ ਕਰਨ ਵਾਲੇ ਜਿਹਨਾਂ ਨੂੰ ਆਪਾਂ ਚਮਚੇ ਵੀ ਕਹਿ ਲੈਂਦੇ ਹਾਂ ਜਿਹਨਾਂ ਨੂੰ ਆਪਾਂ ਜਨਾਬ ਹੋਰ ਵੀ ਕਈ ਜ਼ਬਾਨਤ ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਬਿਨ ਅਬਦੁਲ ਅਜ਼ੀਜ਼ ਰਹਿਮਤੁੱਲਾਹ ਤਾਲਾ ਟੁਰੇ ਜਾ ਰਹੇ ਸਨ ਇੱਕ ਬੰਦੇ ਦੇ ਆਰਾਮ ਦੀ ਚਾਦਰ ਤੇ ਪੈਰ ਇੰਜ ਕਰਕੇ ਆਇਆ ਉਹਨੇ ਪਿੱਛੇ ਮੁੜ ਕੇ ਆਖਿਆ ਅੰਤਾਮ ਆਪ ਕਿਆ ਤੂੰ ਅੰਧਾ ਹੈ ਤੈਨੂੰ ਅੱਖਾਂ ਤੋਂ ਨਜ਼ਰ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਆਪ ਨੇ ਫਰਮਾਇਆ ਲਾਭ ਮੈਂ ਤਾਂ ਅੱਖਾਂ ਤੋਂ ਅੰਨਾ ਨਹੀਂ ਮੈਨੂੰ ਨਜ਼ਰ ਆਉਣਾ ਬਿਲਕੁਲ ਨਜ਼ਰ ਆਉਂਦਾ ਪਏ ਇੰਨੀ ਗੱਲ ਕਹਿ ਕੇ ਆਪ ਅਗਾਂਹ ਚਲੇ ਗਿਆ ਤੇ ਪਿੱਛੋਂ ਨਾਲ ਦੇ ਕਹਿਣ ਲੱਗੇ ਜਨਾਬ ਉਹਨਾਂ ਤੁਹਾਡੀ ਤੋਹੀਨ ਕਰ ਦਿੱਤੀ ਏ ਉਹਦੀ ਜ਼ਰੂਰਤ ਕਿਵੇਂ ਪਈ ਏ ਗੱਲ ਕਹਿਣ ਦੀ ਉਹਨੇ ਕੀ ਆਖਿਆ ਫਰਮਾਇਆ ਉਹਨੇ ਕੁਛ ਵੀ ਨਹੀਂ ਆਖਿਆ ਉਹਨੇ ਮੇਰੇ ਕੋਲ ਪੁੱਛਿਆ ਕਿਆ ਤੂੰ ਅੱਖਾਂ ਤੋਂ ਅੰਨਾ ਮੈਂ ਆਖਿਆ ਮੈਂ ਬਿਲਕੁਲ ਅੱਖਾਂ ਤੋਂ ਅੰਨਾ ਨਹੀਂ ਇਹ ਕਈ ਬੰਦੇ ਐਵੇਂ ਹੀ ਵਿੱਚ ਚਮਚੇ ਹੁੰਦੇ ਨੇ ਖਾਮ ਖਾ ਗੱਲ ਨੂੰ ਵਧਾਉਣ ਵਾਲੇ ਮੌਲਾਨਾ ਮੋਹੀਉਦੀਨ ਲਖਵੀ ਰਹਿਮਤੁੱਲਾਹ ਤਾਲਾ ਅਲੈਹ ਮਸਜਿਦ ਅੰਦਰ ਬੈਠੇ ਸਨ ਇੱਕ ਬੰਦਾ ਬਾਹਰੋਂ ਭੱਜਿਆ ਆਇਆ ਸਾਹ ਚੜਿਆ ਬੁਰਾ ਹਾਲ ਪਰ ਮੈਂ ਕੀ ਗੱਲ ਏ ਆਖੇ ਜਨਾਬ ਫਲਾਂ ਚੌਕ ਅੰਦਰ ਇੱਕ ਬੰਦਾ ਤੁਹਾਨੂੰ ਗਾਲਾਂ ਦਿੱਤੀ ਜਾਂਦਾ ਪਰ ਮੈਂ ਤੂੰ ਪਰੇਸ਼ਾਨ ਕਾਹਤੋਂ ਹੁੰਦਾ ਮੈਂ ਗਾਲਾਂ ਲਈਆਂ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ
ਮੈਂ ਗਾਲਾਂ ਲਈਆਂ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ। ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਅੱਲਾਹ, ਦੁਆ ਕਰੋ ਅੱਲਾਹ ਚਮਚੀਆਂ ਕੋਲੋਂ ਮਹਿਫੂਜ਼ ਫਰਮਾਏ। ਕਈ ਕੰਮ ਇੰਜਦੇ ਨੇ ਹੁੰਦੇ ਹੁੰਦੇ ਰਹਿ ਜਾਂਦੇ ਨੇ ਚਮਚੀਆਂ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ। ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਚਮਚੀਆਂ ਤੋਂ ਮਹਿਫੂਜ਼ ਫਰਮਾਏ। ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਅੱਲਾਹ, ਕੋ ਗਲਤ ਨਾ ਸਮਝ ਲਿਆ ਜੇ ਮੈਂ ਵੈਸੇ ਗੱਲ ਕੀਤੀ ਹੈ। ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਅੱਲਾਹ, ਤਵੱਜੋ ਕਰਨਾ ਦਰਾ। ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਅੱਲਾਹ, ਤਵੱਜੋ ਕਰਨਾ ਖਦਰਾ, ਤੇਜ਼ੀ ਵਕਾਰ ਗੌਰ ਕਰਦੇ ਜਾਣਾ ਦਰਾ। ਨਜਾਸ਼ੀ ਬਾਦਸ਼ਾਹ ਦੇ ਸਾਹਮਣੇ ਜਨਾਬ ਆ ਗਏ ਨੇ ਗੱਲਾਂ ਕਰਨ ਵਾਲੇ। ਜਨਾਬ ਦੇ ਕਿੱਥੋਂ ਆ ਗਏ ਨੇ ਤੁਹਾਡੇ ਮੁਲਕ ਅੰਦਰ? ਇਹਨਾਂ ਤੇ ਮੱਕੇ ਦਾ ਮਨ ਤਬਾਹ ਕਰ ਦਿੱਤਾ ਹੈ, ਮੱਕੇ ਦਾ ਸਾਰਾ ਮਨ ਇਹਨਾਂ ਲੋਕਾਂ ਨੇ ਖਰਾਬ ਕਰ ਦਿੱਤਾ ਹੈ। ਹੁਣ ਤੁਹਾਡੇ ਮੁਲਕ ਅੰਦਰ ਆ ਗਿਆ ਨੇ ਦਹਿਸ਼ਤ ਗਰਦ, ਹੁਣ ਤੁਹਾਡਾ ਮੁਲਕ ਖਰਾਬ ਕਰ ਦੇਣਗੇ। ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਅੱਲਾਹ, ਨਜਾਸ਼ੀ ਬਾਦਸ਼ਾਹ ਬੜਾ ਸਿਆਣਾ ਬੰਦਾ, ਉਹਨੇ ਆਖਿਆ ਇੰਜ ਨਹੀਂ ਕਰਾਂਗਾ, ਪਹਿਲੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਆਪਣੇ ਦਰਬਾਰ ਅੰਦਰ ਬੁਲਾਵਾਂਗਾ, ਬਲਾ ਕਰਕੇ ਉਹਨਾਂ ਦੀ ਹਕੀਕਤ ਹਾਲ ਪੁੱਛਾਂਗਾ। ਕੱਢਣ ਵਾਲੇ ਹੋਏ ਤੇ ਕੱਢ ਦੇਵਾਂਗਾ, ਚ ਰੱਖਣ ਵਾਲੇ ਹੋਏ ਤੇ ਬਿਲਕੁਲ ਨਹੀਂ ਕੱਢਾਂਗਾ। ਅੱਲਾਹ ਅਕਬਰ, ਪਰਵਾਨਾ ਜਾਰੀ ਕਰ ਦਿੱਤਾ ਹੈ, ਸੁਬਹ ਮੇਰੀ ਅਦਾਲਤ ਦੇ ਅੰਦਰ ਜਨਾਬ ਇਹ ਗੱਲ ਤੇ ਦੱਸੋ ਨਾ, ਮੱਕਾ ਛੱਡ ਕਰਕੇ ਇੱਥੇ ਆਏ ਕਿਸ ਵਾਸਤੇ ਜੇ? ਮੱਕਾ ਛੱਡ ਕਰਕੇ ਇੱਥੇ ਆਉਣ ਦੀ ਵਜ੍ਹਾ ਕੀ ਗਏ? ਫਰਮਾਇਆ ਬਾਦਸ਼ਾਹ ਸਲਾਮਤ, ਮੱਕੇ ਦੇ ਲੋਕਾਂ ਤੰਗ ਬੜਾ ਕੀਤਾ ਹੈ, ਮੱਕੇ ਦੇ ਲੋਕਾਂ ਮਾਰਿਆ ਬੜਾ ਹੈ, ਮਜਬੂਰ ਹੋ ਕਰਕੇ ਮੱਕਾ ਛੱਡ ਕਰ ਤੇਰੇ ਮੁਲਕ ਅੰਦਰ ਆ ਕੇ ਆ। ਅੱਛਾ, ਕਿਸ ਵਾਸਤੇ ਮਾਰਿਆ ਤੇ ਕਿਉਂ ਮੱਕੇ ਚੋਂ ਕਰ ਦਿੱਤਾ ਹੈ? ਹਜ਼ਰਤ ਤੇ ਜਾਫਰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਸਾਡਾ ਜੁਰਮ ਕੋਈ ਨਹੀਂ, ਸਾਡਾ ਕਸੂਰ ਕੋਈ ਨਹੀਂ, ਅਸੀਂ ਕਈ ਕਹਿੰਦੇ ਹਾਂ ਲਾ ਇਲਾਹਾ ਇਲੱਲਾ, ਸਾਡਾ ਕਸੂਰ ਸਿਰਫ ਇਨਾ ਹੈ, ਅਸੀਂ ਕਹਿੰਦੇ ਅੱਲਾ ਤੋਂ ਇਲਾਵਾ ਇਲਾਹ ਕੋਈ ਨਹੀਂ, ਅੱਲਾ ਤੋਂ ਇਲਾਵਾ ਮੁਸ਼ਕਲ ਕੁਸ਼ਾ ਕੋਈ ਨਹੀਂ, ਅੱਲਾ ਤੋਂ ਇਲਾਵਾ ਖਾਜਾ ਤਰਵਾ ਕੋਈ ਨਹੀਂ, ਅੱਲਾ ਤੋਂ ਇਲਾਵਾ ਵਿਗੜੀਆਂ ਬਣਾਉਣ ਵਾਲਾ ਕੁਝ। ਸਾਡਾ ਕਸੂਰ ਕੀ ਗੇ? ਅੱਜ ਮਸਲਕ ਆਲੇ ਖਦੀਸ ਦੇ ਉਲਾਮਾ ਦਾ, ਅਫਰਾਦ ਦਾ, ਖੁਤਾਬਾਦ ਦਾ ਕੀ ਕਸੂਰ ਹੈ? ਕਿਉਂ ਤਾਨੇ ਦਿੱਤੇ ਜਾਂਦੇ ਨੇ? ਕਿਉਂ ਜ਼ਿੰਦਾਨਾਂ 'ਚ ਬੰਦ ਕੀਤਾ ਜਾਂਦਾ ਹੈ? ਕਿਉਂ ਸਾਰਾ ਕੁਝ ਕੀਤਾ ਜਾਂਦਾ ਹੈ? ਲੋਕੋ, ਸਾਡਾ ਵੀ ਕਸੂਰ ਹੈ। ਅਸੀਂ ਕਹਿੰਦੇ ਹਾਂ ਕਬਰਾਂ ਵਾਲੇ ਕੁਛ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦੇ, ਮਸਾਰਾਂ ਵਾਲੇ ਕੁਛ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦੇ, ਫਣਾਂ ਵਾਲੇ ਕੁਛ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦੇ, ਕਾਲੀਆਂ ਵਾਲੇ ਕੁਛ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦੇ, ਫੇਰੀਆਂ ਵਾਲੇ ਕੁਛ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦੇ, ਸਾਰਾ ਕੁਝ ਕਰਦੇ, ਕੱਲਾ ਪਰਵਰਦਿਗਾਰ ਕਰਦੇ, ਹਰ ਕਸਮੇ ਪੈਦਾ ਕਰਨ ਵਾਲੇ ਪਰਵਰਦਿਗਾਰ ਦੀ, ਜਦੋਂ ਤੱਕ ਇਹਨੇ ਹਦੀਸ ਦਾ ਇੱਕ ਬੱਚਾ ਵੀ ਇਸ ਮੁਲਕ ਅੰਦਰ ਜ਼ਿੰਦਾ ਰਹੇਗਾ, ਮੁਸ਼ਰਕਾਂ ਨਾਲ ਤੇ ਸ਼ਿਰਕ ਨਾਲ ਜੰਗ ਜਾਰੀ ਰਹੇਗੀ ਇਨਸ਼ਾਅੱਲਾ। ਕੀ ਕਸੂਰ ਹੈ ਤੁਹਾਡਾ? ਉਹਨੇ ਆਖਿਆ ਜੀ ਸਾਡਾ ਕਸੂਰ ਕੋਈ ਨਹੀਂ, ਅਸੀਂ ਕਹਿੰਦੇ ਹਾਂ ਲਾਤ ਕਿਸੇ ਕੰਮ ਦਾ ਨਹੀਂ, ਮਨਾਤ ਕਿਸੇ ਕੰਮ ਦਾ ਨਹੀਂ, ਉਸਦਾ ਰੱਦੀ ਦੇ ਵਿੱਚ ਸੁੱਟਣ ਵਾਲਾ ਜੇ ਇਹ ਸਾਰੇ ਕੁਛ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦੇ। ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਅੱਲਾਹ, ਤਵੱਜੋ ਕਰਨਾ ਖਦਰਾ, ਤੇਜ਼ੀ ਵਕਾਰ ਗੌਰ ਕਰਨਾ ਦਰਾ। ਅੱਛਾ, ਇਹ ਸਾਰੀਆਂ ਗੱਲਾਂ ਤੁਹਾਨੂੰ ਦੱਸਣ ਵਾਲਾ ਕੌਣ ਹੈ? ਆਖਰ ਕੌਣ ਜਿਹੜਾ ਸਾਰਾ ਕੁਛ ਤੁਹਾਨੂੰ ਦੱਸਦਾ ਹੈ? ਹਜ਼ਰਤ ਜਾਫਰ ਕਹਿੰਦੇ ਨੇ, ਸੈਯਦਨਾ ਜਨਾਬੇ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲੁੱਲਾ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ, ਸਾਡੇ ਨਬੀ ਕਰੀਮ ਨੇ ਸਾਨੂੰ ਸਾਰਾ ਕੁਛ ਦੱਸ ਦਿੱਤਾ ਹੈ। ਅੱਛਾ, ਉਹ ਅੱਲਾ ਦਾ ਨਬੀ ਏ, ਉਹ ਅੱਲਾ ਦਾ ਰਸੂਲ ਏ? ਖਦਰਾ ਤੇ ਜਾਫਰ ਕਹਿੰਦੇ ਨੇ, ਜੀ ਜੀ, ਅੱਲਾ ਦਾ ਪੈਗੰਬਰ ਏ ਤੇ ਅੱਲਾ ਦਾ ਰਸੂਲ ਏ। ਅੱਛਾ, ਜਿਹੜਾ ਰੱਬ ਦਾ ਨਬੀ ਤੇ ਰੱਬ ਦਾ ਰਸੂਲ ਹੋਇਆ ਕਰਦਾ ਏ, ਉਹਦੇ ਤੇ ਆਸਮਾਨਾਂ ਤੋਂ ਫਰਿਸ਼ਤਾ ਉਤਰਿਆ ਕਰਦਾ ਏ, ਉਹਦੇ ਤੇ ਆਸਮਾਨਾਂ ਤੋਂ ਰੱਬ ਦੀ ਵਹੀ ਆਇਆ ਕਰਦੀ ਏ, ਕਿਆ ਤੁਹਾਡੇ ਨਬੀ ਤੇ ਵੀ ਕੋਈ ਬਖੀ ਨਾਦਲ ਖੋਈ ਗਏ? ਖਦਰਾ ਤੇ ਜਾਫਰ ਕਹਿੰਦੇ ਨੇ, ਹੁਣ ਮੌਕਾ ਲੱਗ ਗਿਆ ਤੇ ਮੌਕਾ ਹੱਥੋਂ ਜਾਨ ਨਹੀਂ ਦੇਣਾ, ਮੌਕਾ ਬਣ ਗਿਆ ਤੇ ਮੌਕਾ ਜਾਨ ਨਹੀਂ ਦੇਣਾ। ਹਜ਼ਰਤ ਜਾਫਰ ਕਹਿੰਦੇ ਨੇ, ਬਾਦਸ਼ਾਹ ਜੇ ਮੇਰੇ ਕੋਲੋਂ ਜੇ ਤੂੰ ਥੋੜ੍ਹੀ ਦੇਰ ਇੰਤਜ਼ਾਰ ਕਰੇ ਤੇ ਮੈਂ ਤੈਨੂੰ ਪੜ੍ਹ ਕੇ ਨਾ ਸੁਣਾਵਾਂ ਸਾਡੇ ਮਹਿਬੂਬ ਤੇ ਕੀ ਨਾਦਲ ਹੁੰਦਾ ਹੈ, ਜੇ ਤੂੰ ਮੈਨੂੰ ਇਜਾਜ਼ਤ ਦੇ ਦੇਵੇਂ ਮੈਂ ਤੈਨੂੰ ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਪੜ੍ਹ ਕੇ ਸੁਣਾ ਦਿੰਦਾ ਵਾਂ ਸਾਡੇ ਮਹਿਬੂਬ ਪੈਗੰਬਰ ਤੇ ਕੀ ਨਾਦਲ ਹੁੰਦਾ ਹੈ। ਉਹ ਕਹਿੰਦਾ, ਠੀਕ ਹੈ, ਬਿਲਕੁਲ ਪੜ੍ਹ ਕੇ ਸੁਣਾ ਦਿਓ। ਹਜ਼ਰਤ ਜਾਫਰ ਨੇ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਨਾ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿੱਤਾ, ਸੂਰਤ ਮਰਜਾ ਮੈਂ ਪੜ੍ਹਦਿਆਂ ਪੜ੍ਹਦਿਆਂ ਨਾ ਯਾਦ ਸੀ ਆ ਗਿਆ ਨੇ, ਫਰਮਾਇਆ ਬਾਦ
وَذْكُرْ فِي الْكِتَابِ مَرْيَمَ إِذِ انْتَبَذَتْ مِنْ أَهْلِهَا مَكَانًا شَرْقِيًّا. اللہ اکبر. اللہ حضرت جعفر رب دے قرآن دیاں تلاوتاں کردے جا رہے نے. فرمایا وذکر فی الکتاب مریم اذ انتبذت من اہلہا مکانا شرقیا فاتخذت من دونہم حجابا فارسلنا الیہا روحنا فتمثل لها بشرا سبیا قالت إني أعوذ بالرحمن منك إن كنت تقيا قال إنما أنا رسول ربك لأحب لك غلاما زكيا قالت أنى يكون لي غلام ولم يمسسني بشر ولم نك بغيا قال كذلك قال ربك هو علي هين ولنجعله آية للناس آية للناس ورحمة منا وكان أمرا مقضيا. اللہ میں قربان جاواں. حضرت جعفر قرآن دیاں تلاوتاں کردے جا رہے نے. نجاشی دیاں اکھاں چوں خنجور ڈلدے جا رہے نے. ہنج حضرت جعفر قرآن پڑھدے جا رہے نے, پڑھی جا رہے نے. ادھر جناب اکھاں دے وچوں آنسواں دیاں لڑیاں جاری نے. اللہ اکبر. اللہ جدو حضرت جعفر نے قرآن پاک دی تلاوت مکمل کیتی گئے, ہنج مکے دے کافراں وال نجاشی نے اپنا منہ پھیر کر کے آخیا جا جا کر کے تغام دے دو اپنے پچھلیانو. نہ ایک کتاب چھوٹی ہو سکتی اتنا اس کتاب والا محمد چھوٹا ہو سکتا ہے. اللہ اکبر. دامِ قربان جاواں. حضرات ذی وقار اے خی مقصد میرے پیغمبر دی بے سبدا. فرمایا یا تو دعا علیہم آیاتہ. فرمایا محبوبا قرآن پڑھ پڑھ کے لوکاں دے عقائد دی صلاح کرو نا. اگے کی فرمایا وایو زکی. فرمایا محبوب نصیب بھیجیا تزکیہ کرن واسطے, معاشرے نو پاک کرن واسطے, نفس دا تزکیہ کرن واسطے, عقائد تزکیہ کرن واسطے, معاشرے دا تزکیہ کرن واسطے. معاشرے دا تزکیہ نبی پاک نے کنج فرمایا, جدو معاشرے چو شراب ختم کرن دا وقت آیا تے نبی پاک نے کی فرمایا, مسلم دا روایت موجود ہے, میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم کھانا کھان تو بعد تنکا استعمال کریا کرو. جڑا محبوب اتھوں تک دسے بیت الخلا اندر داخل ہون لگیاں کھبا پیر رکھیا کرو, باہر نکل لگیاں سجا پیر رکھیا کرو. اور جس پیغمبر نے چھوٹی تو چھوٹی بات بیان کر دیتی, اس نبی نے جشن عید میلاد النبی دا طریقہ کیوں نہیں بیان کیتا؟ حضرات ذی وقار اس واسطے بیان نہیں کیتا, رب نے آسمان تو نازل نہیں کیتا, جبریل لے کے نہیں جایا, نبی نے بیان نہیں کیتا, صحابہ نے منایا نہیں, ایسے واسطے وہابیاں نے بھی منایا نہیں. اللہ اکبر. اللہ اکبر. اٹھاؤ بخاری اٹھاؤ, جتھے چھوٹیاں چھوٹیاں گلاں نبی پاک بیان کرن اوتھے ایڈی وڈی عید جڑی پاکستان دے آس پاس شروع ہوندی ہے اوتھے مک جاندی ہے. ایڈی وڈی عید نبی پاک نے بیان نہیں کیتی. امام مالک رحمت اللہ تعالی علیہ فرما دے رہے, فرما جڑا بندہ دین اندر کو نماز کام ایجاد کر دے اور پھر لوکاں نوں کہندا کرو ثواب ملے گا, سمجھ لو اس بندے نے عقیدہ رکھے کہ معاذ اللہ ثم معاذ اللہ. نبی پاک نے اللہ دا دین دسن اندر معاذ اللہ خیانت کر چھڈی ہے. اے میرے بھائیو سوچو تے صحیح ذرا, معلم ہے اج تیرا
दसवीं का जनाब उस्ताद हो कहता भी पुत्र प्यो भी कहता भी जिमें जिमें उस्ताद ने दसिया ना उवे उवे पेपर च लिख के आवी ता पास होएगा। और पूरी कायनात का मुअल्लिम जिमें जिमें कह के गया है उवे उवे करता जा मैदान ने माशर नू पास हो जाएगा इंशाअल्लाह। अल्लाहु अकबर ना तवज्जो करना हजरात ते सही वकार गौर करना दरा फरमाया बाजू अलिम खुमुल किताब हरना सिंह अपने तगमदन मुअल्लिम बना करके भेजिया सिखाण वाला बना करके भेजिया तालीम देने वाला बना करके भेजिया के की फरमाया है फरमाया बल हिकमा वाजू अलिम खुमुल किताब बल हिकमा हरना सिंह अपने तगमदर हिकमत वाला बना करके भेजिए दनाई वाला बना करके भेजिया है। लोगो मेरा ते मेरी जमात दा मेरे अका बरदा मेरे शयोख दा खुतबा दा उदा बादा की दावे सारे जग तो सियाना मेरा तगमदर है पूरी कायनात अंदर सब तो दाना मेरा तगमदर है। अगर किसे सियाने दा लड़ फरना चाहने आ जा मैना दे दुर्रे यतीम दे पिछे लग जाए और किसे दाने दे मगर लगना चाहने हाँ मेरे तगमदर दी ताबियादारी कर मेरे तगमदर तो बद करके समझदार कोई नहीं। अल्लाहु अकबर दा मैं कुर्बान जावा रब नू सब तगमदर दीआं दावां इतनियां पसंद ने अज दुनिया ते को बंदा काम सही करे ते सही गए गलत करे ते जे गलत हो जे मगर चल पैण ते चलण वाले भी गलत हो जांदे ने। आ जनाब जज फैसला करे सही कर देवे सही गए जे फैसला गलत कर देवे ते उहदे मगर चलण वाले भी गलत हो जांदे ने। लेकिन मैं अपने पैगंबर दी हिकमत तो सदके जावा मेरा पैगंबर जबान चो बोले तेरा बता कानून बना देवे मेरा पैगंबर इशारा करे तेरा बता कानून बना देवे मेरा पैगंबर खामोश रह जावे ते खाल के कायनात ता कानून बना छड़ दाए। अल्लाहु अकबर इतना सियाना है गौर कर दे जाना दो गल्ला बयान कर लईए मेरी और तुसां दे पीरो मुर्शिद जाना दे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम अल्लाह दा कारखाना काबा बैतुल्ला तमीर पिया हुंदा है। अल्लाहु अकबर रब दा घर बनदा पिया है सारे मक्के दे चौधरी पैसे कट्ठे करके खलाल दे अल्लाह दा घर तमीर पिया करदे ने जदों दीवारां चलदियां चलदियां खदरे अस्वत आ गईयां चौधरियां दी पसंद लड़ाई पै गई है इक कहंदा मैं हजरे अस्वत नूं चुप करके उहदी जगह ते रखांगा दूसरा कहंदा मैं कोई तेरे नाल घट ते नहीं मेरा मुकाम ज्यादा है लिहाजा मैं चुक के रखांगा तीजा कहंदा नहीं मेरा हक बनदा मैं रखांगा। करीब सी कि आपस अंदर जंग हो जांदी लड़ाई हो जांदी एक विचों सियाणा जिहा बंदा बुजुर्ग बोलिया उहने आखिया लड़ो ना रब दा कारखाना काबा तमीर पै कर जो लड़ाई चंगी नहीं कल जिहड़ा बंदा सब तो पहला खरमे काबा दे अंदर आएगा अल्लाह दे घर अंदर आएगा तुहाडे दरमियान फैसला बंदा करेगा ते फैसला तुहानू मन्ना पवेगा। तारीख दीआं किताबां दे अंदर सीरत दीआं किताबां दे अंदर मौजूद है अगले दिन सब तो पहला अल्लाह दे कारखाना काबा दे अंदर तशरीफ लै करके आण वाले जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी पाक सब तो पहला तशरीफ लै करके आने मेरे पैगंबर नूं देख करके सारे खुश हो गए। आका फरमांदे ने गल की ये गल दसो महबूब सोहणिया गल दे अल्लाह दा कारखाना काबा बैतुल्ला तमीर पिया हुंदा हजरे अस्वद पिया करके झगड़ा पै गया है एक कहंदा मैं हजरे अस्वद रखना चाहना दूजा कहंदा मैं हजरे अस्वद रखना चाहना तीजा कहंदा मैं रखांगा हजरे अस्वद एक ते रखण वाले कई चौधरी ने लड़ाई पै गई है की करना चाहिए है। आका फरमांदे ने फैसला मैं कर देना वा एक चादर लै करके आओ चादर मंगवाई गई नबी पाक ने फरमाया चादर नूं जमीन ते बिछा दियो चादर नूं बिछा दिता गया है चुप करके हजरे अस्वद उहदे विच रख दिता गया है। फरमाया चौधरी लै तूं खुश शौक रखना ते फड़ चादर दा पल्लू दूसरे नूं दूसरा पल्लू पकड़ा दिता तीजे नूं तीजा पल्लू पकड़ा दिता फरमाया जिहड़ा जिहड़ा चौधरी खाश करदा करके चादरां दे किनारे तो पकड़ लवे ताकि उहदे दिल दी तमन्ना ते खाश पूरी हो जावे सारियां चुकिया इत्तेफाक नाल जनाब लै करके
کے جے جگہ تے رکھنا اے خانہ کعبہ دے کول کر کے اگو رکھن دی واری آئی نا آقا فرماتے نے ہن کی کرنا اے ایس چودھری دے بھی خط مصروف نے اوس چودھری دے بھی خط مصروف نے لے چودھری تیرے بھی خط چل ہن میں ہی رکھ دینا اللہ کو اکبر فرماون میں ہی چوک کر کے اجرت تانوں رکھ دینا میرے پیغمبر نے اپنے پاک تے گورے گورے خطاں نو خضر اسمان نو اٹھایا اٹھا کر کو دی جگہ تے جناب رکھ دتا اے اللہ کو اکبر تاریخاں بانیاں لکھی آئے میرے پیغمبر دی حکمت اور تنہائی دی وجہ کر کے عرب اندر پہن والی بڑی بڑی لڑائی تو اللہ تعالیٰ نے انہاں لوگاں نو محفوظ فرما لیا اے فرمایا بایو علیمکم الکتاب والحکمہ جگ تو سیاں میرا پیغمبر اوئے سب تو زیادہ دانا میرا پیغمبر اللہ کو اکبر آخری گلاں سن لو ذرا صلح حدیبیہ دا موقع ہے صلح نامہ لکھیا جا رہا ہے مسلمانوں دے درمیان تے کافراں دے درمیان شرائط طے ہوندیاں پئیاں نے اور نہ شرطاں دے اندر ایک شرط اے وی لکھ دتی گئی ہے کہ ساڈے والوں کو بندہ اگر کافراں وال چلا جائے گا تے کافر او بندہ واپس نہیں کرن گے تے جے کو بندہ کافراں والوں ساڈے وال آ جائے گا تے پھر اس بندے کو پوچھیا جائے گا اگر بندہ واپس جانا چاہے تو اس بندے نو واپس کیتا جائے گا حضرت عمر نے پڑھیا نا تے پریشان ہو گئے آ کے عرضاں کردے نے محبوبہ کیا سی حق تے نہیں فرمایا عمر بالکل حق دیاں محبوبہ لڑتے لڑتے مر جائیے شہید نہیں فرمایا بالکل شہید ہاں محبوبہ جنت نہیں ملے گی فرمایا عمر بالکل جنت ملے گی انہیں سوال کا تو کرنے گل دس محبوبہ گل لے وے شرط لکھ دیتی گئی ہے ساڈے والوں کو بندہ کافراں وال جائے کافر واپس نہیں کرن گے کافراں والوں کو بندہ ساڈے وال آئے اگر وہ بندہ واپس جانا چاہے تو انہوں واپس کلیا جائے گا انہوں واپس دیتا جائے گا محبوبہ تے انصاف والی شرط نہیں نبی پاک نے فرمایا عمر انی رسول اللہ میں اللہ دا رسول ہاں تیری سمجھ اندر آوے تے تانی من تیری سمجھ اندر نہ آوے تے تاوی من کیونکہ رب دا رسول جو کردا ہے بالکل صحیح کریا کردا ہے من لے اللہ کو اکبر اللہ سیدنا حضرت عمر رضی اللہ خطنان اٹھ کر کے چلے گئے فرماتے نے سیدنا حضرت ابوبکر صدیق رضی اللہ خطنان خود میں دیکھیا میں کول چلا گیا میں کہا صدیق جی شرط بڑی عجیب لکھ دیتی گئی ہے ساڈے والوں کو بندہ کافراں وال چلا جائے گا کافر بندہ واپس نہیں کرن گے تے جس کافراں والوں کو بندہ ساڈے وال آ جائے گا اگر جانا چاہے تو بندہ واپس کر دیتا جائے گا بات صدیق دی صداقت کو سد کے جائیے حضرت عمر فرماتے ہیں جیڑا جواب نبی پاک نے دیتے او کوئی جواب صدیق اکبر نے دیتا ہے او کوئی جواب صدیق اکبر نے دیتا حضرت صدیق فرماتے ہیں انکو رسول اللہ گل سن عمر او اللہ دے رسول نے جو کر دینے بالکل ٹھیک کر دینے اللہ دے رسول غلط نہیں کر کرتا اپنی امت دا کوئی بھی فیصلہ اللہ کو اکبر حضرت عمر فرماتے نے دل اندر گل ہے نبی پاک نے دیکھیا عمر پریشان ہے اپنے کول بلایا آقا فرماتے نے عمر خیر پریشان لگدا پیا محبوبہ گل میری سمجھ اندر نہیں دیتے نہیں کردا محبوبا مینوں تواڈے تے پورا پورا یقین ہے لیکن مینوں گل سمجھ اندر نہیں آندی پئی آقا فرماتے ہیں عمر جے گل سمجھے تے اندر بڑی بڑی حکمت موجود ہے محبوبا ذرا حکمت تے مینوں دس دیو نا آقا فرماتے ہیں آجا بیٹھ جا عمر میں تینوں گل سمجھاواں حضرت عمر بیٹھ گئے نبی پاک فرماتے ہیں عمر کی لکھیا ہے اے کئی لکھیا ہے نا ساڈے والوں کو بندہ ساڈا کو بندہ سانو کر کے کافر بل چلا جائے گا کافر بندہ واپس نہیں کرن گے انجی لکھیا ہے جی جی مابو بین جی لکھیا ہے فرما عمر سب تو پہلی گل لے بے کہ سانو کسے نے چھڑ کے جان ہی کوئی نہیں سانو کسے نے چھڑ کے جان کون سانو چھڑ کے جائے گا ایتھے تے بلال تپدیاں ریتاں تے لیٹ جاندا پر چھڑ کے نہیں جاندا میاں پتھر مار دے تے بلال چھڑ کے نہیں جاندا ایتھے تے جناب پیرا
ਪੈਰਾਂ ਤੇ ਰੱਸੀਆਂ ਪਾ ਕਰਕੇ ਘਸੀਟਿਆ ਜਾਂਦਾ ਹੈ ਤੇ ਲਾਲ ਫਿਰ ਵੀ ਛੱਡ ਕੇ ਨਹੀਂ ਜਾਂਦਾ। ਇੱਥੇ ਤੋਂ ਮਈਆ ਸੀਨੇ ਤੇ ਚੜ ਕਰਕੇ ਕਹਿੰਦਾ ਦੱਸ ਬਿਲਾਲ ਕੀ ਰੱਬ ਹੈ ਤੇਰਾ। ਬਿਲਾਲ ਅੱਗੋਂ ਜਵਾਬ ਅੰਦਰ ਕੀ ਕਹਿੰਦੇ ਨੇ, ਅੱਲਾਹੋ ਅਕਬਰ, ਗੱਲ ਮੂੰਹ ਤੇ ਆ ਗਈ ਤੇ ਮੁਹੱਬਤ ਨਾਲ ਕਰ ਜਾਵਾਂ ਤਾਂ ਕਿ ਜ਼ੌਕ ਬਣ ਜਾਏ ਤੇਰਾ। ਅੱਲਾਹੋ ਅਕਬਰ, ਇੱਥੇ ਤੇ ਬਿਲਾਲ ਦੇ ਸੀਨੇ ਤੇ ਮਈਆ ਚੜ ਕੇ ਕਹਿੰਦਾ ਦੱਸ ਬਿਲਾਲ ਕਲਮਾ ਛੱਡਣਾ ਕਿ ਨਹੀਂ ਛੱਡਣਾ। ਬਿਲਾਲ ਅੱਗੋਂ ਜਵਾਬ ਅੰਦਰ ਕੀ ਕਹਿੰਦੇ ਨੇ, ਉਹ ਜਿੰਨਾ ਮਰਜ਼ੀ ਆ ਜ਼ੁਲਮ ਕਮਾ ਲੈ, ਉਹ ਭਾਵੇਂ ਬੜਦੀ ਅੱਗ ਤੇ ਦਿੱਤਾ ਲੈ, ਮੈਂ ਕਲਮਾ ਨਹੀਂ ਛੱਡਣਾ, ਮੈਂ ਕਲਮਾ। ਅੱਲਾਹੋ ਅਕਬਰ, ਲਾ ਜਿੰਨਾ ਮਰਜ਼ੀ ਆ ਜ਼ੁਲਮ ਕਮਾ ਲੈ, ਉਹ ਭਾਵੇਂ ਬੜਦੀ ਅੱਗ ਤੇ ਦਿੱਤਾ ਲੈ, ਮੈਂ ਕਲਮਾ ਨਹੀਂ ਛੱਡਣਾ, ਮੈਂ ਕਲਮਾ ਨਹੀਂ ਛੱਡਣਾ। ਉਹ ਮੇਰੇ ਆਕਾ ਨੂੰ ਤੂੰ ਜਾਣਦਾ ਨਹੀਂ, ਕੋਈ ਸਾਨ ਉਸ ਦੇ ਨਾਲ ਦਾ ਨਹੀਂ। ਉਹ ਮੇਰੇ ਆਕਾ ਨੂੰ ਤੂੰ ਜਾਣਦਾ ਨਹੀਂ, ਕੋਈ ਸਾਨੀ ਉਸ ਦੇ ਨਾਲ ਦਾ ਨਹੀਂ। ਸੋਹਣਾ ਆਮੀਨਾ ਦਾਇਓ ਲਾਲੇ, ਸੋਹਣਾ ਆਮੀਨਾ ਦਾਇਓ ਲਾਲੇ, ਉਹ ਜਿੰਨੇ ਮੇਰੇ ਜੈਸੀ ਨਾਲ ਲਾਲੇ, ਮੈਂ ਕਲਮਾ ਨਹੀਂ ਛੱਡਣਾ। ਅੱਲਾਹੋ ਅਕਬਰ, ਅੱਲਾਹ ਫਰਮਾਇਆ ਤੇਰਾ ਕਿਉਂ ਉਮਰ ਪਰੇਸ਼ਾਨ ਹੁੰਦਾ ਪਈਏ, ਸਾਨੂੰ ਛੱਡ ਕੇ ਕੌਣ ਜਾਏਗਾ। ਇੱਥੇ ਤੇ ਖੁਬੈਬ ਆਪਣੇ ਜਿਸਮ ਨੂੰ ਟੁਕੜੇ ਕਰਵਾਉਂਦਾ ਪਰ ਛੱਡ ਕੇ ਨਹੀਂ ਜਾਂਦਾ, ਨਾ ਕੋਈ ਸਾਨੂੰ ਛੱਡ ਕੇ ਜਾਏਗਾ ਤੇ ਨਾ ਉਹ ਵਾਪਸ ਕਰਨਗੇ। ਗੱਲ ਹੀ ਮੁੱਕ ਗਈਏ, ਅਗਲੀ ਗੱਲ ਕਿਹੜੀ ਗਏ ਤੇ ਜੇ ਸਾਡੇ ਵੱਲੋਂ ਕਾਫਰਾਂ ਵੱਲੋਂ ਕੋ ਬੰਦਾ ਮੁਸਲਮਾਨਾਂ ਵੱਲ ਆ ਜਾਏਗਾ, ਉਸ ਬੰਦੇ ਕੋਲੋਂ ਪੁੱਛਿਆ ਜਾਏਗਾ, ਅਗਰ ਉਹ ਬੰਦਾ ਵਾਪਸ ਜਾਣਾ ਚਾਹੇਗਾ ਤੈਨੂੰ ਵਾਪਸ ਕਰ ਦਿੱਤਾ ਜਾਏਗਾ। ਇੰਝ ਹੀ ਲਿਖਿਆ ਜੀ ਮਾਬੂ ਬੈਂਜ ਲਿਖਿਆ ਹੈ। ਉਮਰ ਥੋੜਾ ਜਿਹਾ ਸਮਝਣ ਦੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰ ਜਰਾ। ਇੱਕ ਬੰਦਾ ਸਾਡੇ ਕੋਲ ਚੱਲ ਕਰਕੇ ਆ ਜਾਂਦਾ ਫਿਰ ਸਾਡੇ ਕੋਲ ਇਸ ਕਦਰ ਬਰਸਾ ਕੇ ਚਿਹਰੇ ਦੁਰ ਗਏ। ਕਾਲ ਅੱਲਾ ਖੁਤਾਲਾ ਲਾਕਦ ਮਨ ਅੱਲਾ ਖੁਆਲ ਮੋਮੀਨਾ ਇਸ ਬਾ ਸਫੀ ਹਿਮ ਰਸੂਲਾ। ਸ਼ਾਨ ਅਜ਼ੀਮ ਹੈ, ਅੱਲਾਹ ਰੱਬੁਲ ਇੱਜ਼ਤ ਦਾ ਕਰਮ ਓ ਫਜ਼ਲ ਹੈ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦੀ ਬੇਸ਼ਤ। ਆਓ ਇਸ ਇਹਸਾਨ ਅਜ਼ੀਮ ਦੀ ਕਦਰ ਦਾ ਤਰੀਕਾ ਹੈ, ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦੀ ਸੁਨਨਤ 'ਤੇ ਅਮਲ ਕਰੋ, ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦੇ ਤਰੀਕੇ 'ਤੇ ਅਮਲ ਕਰੋ ਤਾਂ ਕਿ ਅੱਲਾਹ ਰੱਬੁਲ ਇੱਜ਼ਤ ਕੋਲੋਂ ਜੰਨਤ ਮਿਲ ਸਕੇ। ਵਾਖਿਰ ਦਾਵਾਨਾ ਅਲਹਮਦੁਲਿਲਾਹ ਰੱਬਿਲ ਆਲਮੀਨ। ਸ਼ਹਿਜ਼ਾਦਾ ਕੇਸਟ ਹਾਊਸ ਸਮੀਪੁਰ ਬਾਜ਼ਾਰ ਤੋਂ ਅੱਜ ਪ੍ਰੋਗਰਾਮ ਦੀ ਕੇਸਟ ਮਿਲ ਜਾਏਗੀ। ਹਮਦਾ ਕੇਸਟ ਹਾਊਸ ਤੋਂ ਵੀ ਅੱਜ ਪ੍ਰੋਗਰਾਮ ਦੀਆਂ ਕੇਸਟਾਂ ਮਿਲ ਜਾਣਗੀਆਂ। ਬਿਮਾਰਾਂ ਵਾਸਤੇ ਦੁਆ ਕਰ ਲਓ, ਜਿਤਨੇ ਮੁਸਲਮਾਨ ਬਿਮਾਰ ਨੇ। ਪੜਿਆ ਨੀ ਜਾਣਾ, ਬੁਖਾਰ ਨਾਲ ਬੈਠਾ। ਉਹ ਤਾਂ ਮਰਮਾ ਚ ਪੜੀ ਦਾ ਲਓ ਜੀ। ਹਜ਼ਰਤ ਹੁਸੈਨ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਉਹਦੇ ਮੁਤਲਕ ਚਾਹੁੰਦੇ ਕਛਾਰ ਨੇ ਮਰਮਾ ਚ ਪੜੀ ਦੇ ਨੇ, ਇੰਝ ਹੀ ਸਮਝੋ ਜਿਵੇਂ ਤੁਸੀਂ ਦਸ ਮਰਮ ਚ ਬੈਠੇ ਹੋ। ਆਪਾਂ ਇਸ ਹਿਸਾਬ ਨਾਲ ਪੜ੍ਹ ਲੈਂਦੇ ਹਾਂ। ਹਜ਼ਰਤ ਹੁਸੈਨ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਅਨਹੋ ਦੀਆਂ ਗੱਲਾਂ ਦਾ ਕੋਈ ਤਰਜਮਾ ਕਿਸੇ ਅਹਲੇ ਦਿਲ ਨੇ ਕੀਤਾ ਹੈ ਉਰਦੂ ਜ਼ਬਾਨ ਅੰਦਰ, ਉਹ ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ ਪੇਸ਼ ਕਰਕੇ ਤੁਹਾਡੇ ਕੋਲੋਂ ਇਜਾਜ਼ਤ ਚਾਹਾਂ। ਮੁਝੇ ਕੂਫਾ ਵਾਲੋ ਮੁਸਾਫਿਰ ਨਾ ਸਮਝੋ, ਮੁਝੇ ਕੂਫਾ ਵਾਲੋ
مسافر نہ سمجھو میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں میں مہمان بنا کر ستایا گیا ہوں میں رویا نہیں ہوں رلایا گیا ہوں خدا جانے کیسی یہ خیمے زبانی خدا جانے کیسی یہ خیمے زبانی بہتر پیاسوں کا ہے بند بانی کہ نخر فراتی پہ پہرے لگے ہیں میں کوثر کا مالک بنایا گیا ہوں مجھے کوفہ والو مسافر نہ سمجھو میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں اور جو جھکتا تھا سر بام نگاہِ خدا میں جو جھکتا تھا سر بام نگاہِ خدا میں وہ قیصر قلم ہو گیا کربلا میں جو جھکتا تھا سر بام نگاہِ خدا میں وہ قیصر قلم ہو گیا کربلا میں بہشت بری میں مکاں بن رہے ہیں میں اجڑا نہیں ہوں بسایا گیا ہوں مجھے کوفہ والو مسافر نہ سمجھو میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی ساڈے دوست بچا ہوا ہے یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد يا الله جتنے مسلمان بیمار نے سب نو شفا عطا فرما يا الله چھوٹے بڑے مرد عورتاں کھرام در ہسپتالاں جتنے بھی بیمار نے سب نو شفا عطا فرما يا الله مقروضاں دے قرضے دور فرما اللہ پریشاناں دی پریشانیاں دور فرما اللہ جن والدین کرونا دے بچے وچھڑ چکے نے اللہ نہ بچیاں نو ملا دے میرے پروردگار تو بڑا غفور الرحیم ہے اللہ جڑے بچے بچھڑ چکے نے اللہ نے ماں باپ نو ملا دے یا اللہ تو بڑا غفور الرحیم ہے میرے پروردگار سارے ساڈے سارے دے گناہاں نو معاف فرما اللہ ساڈیاں غلطیاں کوتاہیاں تو درگزر فرما یا اللہ ساڈے سارے دے گناہاں نو معاف فرما اللہ جڑے فوت ہو گئے کروڑ کروڑ جنت دیاں بہاراں نصیب فرما یا اللہ نبی آخرت اندر درجات بلند فرما میرے مولا کریم ملک پاکستان دے حالات پہ رحم فرما اللہ سانو کو اچھا نیک حکمران عطا فرما مولا کریم تو بڑا غفور الرحیم ہے اللہ ساڈے سارے دے گناہاں نو معاف فرما اللہ جو سنیا سنایا عمل دی توفیق عطا فرما آئی دہ پرام اہتمام کرنے والے منتظمین و معاملین دیاں محنتاں اپنی بارگاہ اندر قبول و منظور فرما مولا کریم جو سنیا سنایا عمل دی توفیق عطا فرما اگر کوئی کمی کوتاہی رہ گئی ہوے تے اپنی رحمت نال درگزر فرما سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین ملدی مثال کوئی نہیں اور جگ دے باہر آئیاں رب دا حبیب آیا دکھیاں بیماراں لئیو بن کے طبیب آیا ایڈیاں شانہ والا آونا ہن لال کوئی نہیں اللہ دی قسمیں جگ تے مل دی مثال کوئی نہیں اور روندے ہے سامن والا
اجڑے وساون والا دائی کلیم دےو پاگے جگامن والا رب نو مناون والا جی رب نو مناون والا ایڈا جی دار کوئی نہیں اللہ دی قسم جگتے مل دی مثال کوئی نہیں